لا. Doğum tarihi 64, 1967 asker doğum. عین حیات و اصحابات عین حیات و اصحابات تعقیب کرد، حیات و پیغمبر تعقیب کرد. که پیغمبر و اصحابات چه حرکت کرد، چه کرد، اویج عین هر تشت کرد. جسارت گواری سر بی هزار انسان تربیا او تربیا مقابل هزار انسان و جسارت و علم göstermiş bit خواه. پشت از بیجم اوه خود رحمه خالق که خود برکت و سر سر محکمه. تو 8 سالی بی شهید. وقتی اسلام خواه پیشیان گیجی مسلمان باش بید، یعنی کیفوش مسلمان را تات اسلام را تات. پشتی اف دعواجی فهم کری ذاتاً اما تمامیل تسلیم خود و پیغمبر بی. حیات و اما چه بی اوج عین ولی تعقیبت کرد. Digo mesela eğer ku insan mana her em bimirin biçine yani em çi mucibi bizim hem xazı hem sercefa hem şehadeti hem kuştini hem şevatandını hem nasuxiye hem her bimirin biçine. Madem ki evcugudna İmam Hüseyin radıyallahu anh Nebi Peygamber sallallahu aleyhi ve sellem ev kelime onu biliyorum. Gotun İmam Hüseyin beşin eğer ebeden hac bu merne hatına çekirin layık ku ebeden her triye Xuda da bek kuştin. Bemirin bemirin çedetire. Digo maja ev suz da ya Xuda azze ve celle ku Xuda da bedenime ma ev do xozi Xuda ki ku Xuda Rabbime rahime riya Xuda basinatin. Ma ev do xozi ki em ve bu ve em tsukanan bu ve xabat xabat etkine. و ev kelime geldik yani her gotuna bi bak benim godi hacı bir bahs kiri yani merani hacı bir abi akhirete dahi hem tonin coşku yani hem geç kirine elhamdülillah. و hakikaten haynavi sabrin bi insanlık hem mütevazi bir keçik muruj bi و şqa takvati ihlas ve sere khaya. O benim seyda kerem kiri dişti ve sah tikir دخواست همو بینه جه بخ pratik eder. Yani همو نه ولی گیر انسان هنه بکی تاریخ و عوالم زانانه گیر تشفه لبان دما تاخذ نويخم دجوانا حياته خدا اما النسيم خدا رحمه خالي كتن انسان gerek yani dişti صاحبي كي بدفع صبي نتط همان تاني جه او اخلاقي بيجي نسمحي بي belki hani ahlak gel göre hani li ev ahlakı kem nef insana hay ev iş bi. Ya هو شهيد جرنكي ودنجي مسافة دعوة صوت بك يا ربي. يا ربي شو أفهديها أفهدي شهادتي خلعتها تكلي نصيبي بو لو ريو خد روحي ودو صندني يا ربي عيني وير يصبحي و دعوة و شهادتي بخ نصيبي مجي مبكي لايق شهادتي ومسر ريو دعوة شهيد بدي مشاندني يا ربي. يا ربي يا إلهي ترجع قيامته مو چقا انسان كدرت ريتا الريح قدوين الشهيد برين پیغمبر بگیره حتی اولیاء و یه بی عصری جی مبریه و انسان دم رجع قیامت رجع قیامت مبگینه هر دست مبگینه هر دو ما شفاعت و انسان به بهر نک یا ربی یا الهی یا ربی یا الهی ام سوز کو یا ربی ام زون کوتا اف بدن حمیه آخر بده هر مرنه یا ربی مرنها مرنك عزيز وتجي لايق بخي نصيب متبع يا ربي. مرنك ولكو او مرنها بسبب هشيار بينا هنا انسان ديجي او انسان بين مرنما هشيار بنا. امين. يبو رح پیغمبر صلى الله عليه وسلم اول اصحاب اتباعه يبو رح مرين جماعه حاضر خاصه يبو رح الشهيدين الاسلامي وشهيد نسيم لله تعالى الفاتحه. والصلاه.